السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتي. درسنا اليوم سيكون عن بعض الصفات وأضدادها. فلنبدأ. big كبير، big كبير، small صغير، small صغير، long طويل، long طويل، short قصير، short قصير، fat سمين، fat سمين، slim نحيل، slim نحيل، good جيد، good جيد، bad سيء، bad سيء، early مبكر، early مبكر، late متأخر، late متأخر، hot ساخن، hot ساخن، cold بارد، cold بارد، happy سعيد، happy سعيد، sad حزين، sad حزين، clean نظيف، clean نظيف، dirty متسخ، dirty متسخ، bitter مر، bitter مر، بسرعة bitter bitter مر، sweet حلو، sweet حلو، full مملوء، full مملوء، empty فارغ، empty فارغ، new جديد، new جديد، old قديم، old قديم، light خفيف، light خفيف، heavy ثقيل، heavy ثقيل، poor فقير، poor فقير، rich غني، rich غني، quiet هادي، quiet هادي، noisy صاخب، noisy صاخب، true صحيح، true صحيح، false خاطئ، false خاطئ، lazy كسول، lazy كسول، hard working مجد، hard working مجد، cheap رخيص، cheap رخيص، expensive غالي، expensive غالي، beautiful جميل، beautiful جميل، ugly قبيح، ugly قبيح، polite مؤدب، polite مؤدب، rude وقح، rude وقح، low منخفض، low منخفض، high مرتفع، high مرتفع، loose واسع، loose واسع، tight ضيق، tight ضيق، slow بطيء، slow بطيء، fast سريع، fast سريع. كان هذا درسنا لليوم، أتمنى أن تكونوا قد استفدتم. إلى اللقاء في درس آخر إن شاء الله، وداعا.